ناوی من رێزان محەممەدە ez bi navê Rêzan Şêxo têm naskirin di nava karê hunerî de. Temenê min 43 sal e. Ez li bajarê Xamişlo ji dayîk bûm. Piştî 7 salan êdî tevî malbata xwe min berê xwe da bajarê Dêrikê. Li wê derê malbata min êdî jiyan kir û li wê derê jiyana me derbas bû. Piştî wê re bi çend salan êdî malbata min tevlî partiyek Kurdî bû û ew partî bi piranî ramanên wan komünîst bûn. Ew partîk bihêz û xurt bû derket wê çaxê endamên partiyê jî wê çaxê gelekî dihatin cema malê û malbata me bi piranî bibû navenda wê partiyê û êdî hêdî em jî di nav ramanên wê partiyê de jiyan bûn. Dayîk û bavê min jî êdî ketin xizmeta vê partiyê û eveyekê êdî bandora xwe li me jî kir wekû zarok û êdî hêdî em ketin di nava tevgerê êdî fikrên welat û xebat û millet ket serê me. Ji biçûkaniya xwe êdî ez tevlî xizmeta vê partiyê bûm û êdî tenê fikrê welat ma di bala me de û çawa tê xizmeta gelî xwe bike. Wisa ez di nav de mezin bûm û carekê ji caran ez li gundekî bûm. Li wî gundê jî ez razam û êvarê tûpişkekî destê min çepê veda. Êdî ji hera wî tûpişkî giha dilê me û mejiyê min û rewşa minî tenduristî gelekî ne baş kir. Wê çaxê ez avêtim xestexanê. Piştî 4 rojan ez hatim ser heşê xwe û heyanî mehekê min nikarî bû ez bimeşim û her dibû rewşa minî tenduristî tevlî hev dibû. Ji encama wê yekê êdî min nemakarî êdî ez wekî berê di nava xizmetên polîtîk de kar bikim. Ji ber got tehde gelekî li hêşêm jî bû wê çaxê. û eveyekê hişt got ez êdî li malê bimînim û êdî tenê min xizmetên sivik bi partiyê kir û hêdî jiyana mûça piranî li malê derbas bû di navbera çar dîwaran de. Wê çaxê êdî ez fikirîm bi meseleya xwe da wê çaxê hinkî el pirsa xweda heye ya çi neye bi rastî heye heger heye li kû derê ye û gerek ez vî xwedayî êdî nas bikim. Piştî wê re êdî ez ketim lêgerîna xwedan ka xweda heye bi rastî heger heye li kû derê ye ji ber got berî wê bi rastî ez ji wan tiştê wisa re nevala bûm. Ew ê nexweşiyê hişt got bi piranî ez têkevim lêgerîna xwedan û wê rewşa got min tê jiyan kir. Hêdî min pirtûk anîn û bi taybet destpêkê de min Qur'an anî ji ber got ez ji malbatek misilman bûm. Bavê min jî mirovek gelekî oldar bû û gelekî bi ola xwe ve girêdayî bû ji ola xwe hez dikir. Wê çaxê min got ev pirtûka gonha li ser Xwedê diştexile gelo rast Xwedê di vê pirtûkê de. Ev gotina Xwedê ye yan jî rast Xwedê di vê pirtûkê de heyî yana wê çaxê êdî min dest bi lêgerîna xwe kir û hêdî min Qur'an xwend tevî tefsîrên wê. Êdî ez ketim Kûranîk mezin de û min êdî dest bi çûna li cem şêxan jî kir û mirovên got ji olê fêm dikin. Lê mixabin şêxek got bi rastî vê meselê birêz bigire û bi rastî û durustî nêzîkî vê meselê bibe bi piranî nedîtin her yek ji êdin xerabtir bi rengek zehmettir bersiva pirsê min de bi acizî bi qeher bi berdame got çima di van pirsa dike bi rastî wê çaxê ez tevlî hev bûm û êdî me tenê bi tena xwe êdî lêkolîn de xwendina Qur'anê diçêkir. Me bi giranî Qur'an li ser kompîterê dixwend tevî 4 tefsîran û ayet bi ayet ez li ser disekinîm. Sûsreta yekemîn a got mir çêbû ev bû me di odeya xwe de dengek bîst. Ewî dengî ji mir got
چما تبي برتوكي تخوينه برتوك بري في برتوكي هاتني جرك توان بخوينه ويش أخي براستي أزجلك ترسيام وج ترسام جديدة كمبيوتر أخو طفان ومش وده أخو بازدا وبراستي جويرو جو بيده منما إيدي لجارين لسر خدي تشيكر بيشتي دمه سمه إيدي مجالك مسيح دخود ديت منوي ما مزجيني داخل كي أم ديروكي دبون خاني تنبون تاخ تنبون بد ويشاغيده بدنكي قيجا زاروكا كيكر وي قيجا زاروكي ايدي خون جوهران بربر راستيان هافه ايدي او خون بو تاخ وديوار وايدي وقونها منو مسيح ويشاغي ما بازدا بربجي جو زاروك ليبو جي جو قيجي هات ويشاغي مسيح جي زاروك ديت مع منو مسيح ما زاروك ديت او زاروك وقت لسر ديواري دبستانه كيبو مسيح ويشاغي كيسك بطاط دايده بطاط شيبس هنك دبيجن وبشتي ويري ما جاري خو بكر ساعات حفتة صبحي بو من جاري خو بكر ايدي براستي قتكنان لسر سنجا خديت هذا دسبيكي دخونا من لديرو كده بو بشتي وير ام كتن راستيان هذا وبشتي وير بو راستي ايدي جاري خو بكرش خوني دركتم لأزهينة خوني دبن براستي بشتي من او قطانا لسر سنجا خديت ايدي مراهشت وي قطانا معاويت بر ديوار موش بو كسك بيلينكي ومخص ردي سخوا خو تمامكم لي هاد بيرامن من مسيح دخولي ديتي جارنا خونج بيرامرو درنتي بيرامرو وصا ايدي مبو او تشنامو نخوه وچما مسيح واز جيدي تشنگ بوم برامو سرخوا ومن بري خدا جيگو منان آبيت بو ملوي دري گريام ايدي گو از نام ببینم و دبره گاوا گو از دیگریام ایدی خانمم هات خانمم من جمر گوت چه دگره مگو براستی چیروکا من اوه من مسیح تخود دید و منان سرسینگا خودید و از ایدی لوینانی دگر من نابینم مجي برسي مقوت وخوارن لفي اوديها مخواري تشتك قوتنا مقوتنان داي لاو كيمه دو ايرو قوتنا او اودامجي اودا رازاني خوار نايده وچ غيس كتم برسان كلكي من اف حرسي برش فكرن چما مسيح چما قطانان وچما نان وندا بو ايدي منديد بشتي خان مامجي هات ودا حمريش كر او نان نديد ازگلكي كتم ايدي فا برسا و تشتك من السر خريستيانتيه براستي نزاني بو جارك تاني من التلفزيون يدنري كشيكي كنيسة نان تخزدا في عالمي مقو اف چت خدا في عالمي ده اسلامي كي تبرمي دقو او نان تخزدا في عالمي او جواره تخصك كواني كنيسة اجاوي چاغي ناس كر تيكيليان نان و المسيح بهور هي خريستيانتيه وي چاغي ايدي اس كتم قلك هفان برسا ايدي مش خو برسي افتشتي قون هام قوتن از وقت براستي دينالي هاتم يعني وچما وسا مرچي بو مگو وسا نابي گرك از هرم جم هفان خوي خريستيان و اجوار بيجم از چيروكا خو بيجم ويچاغي از چوم جميكي كاثوليك من زاني بو چاغي كاثوليك براستي بجير قوت حالو مسألة ولو مرچي بيقو يكي خون ناس گرك شتروان تشتت بيجي قو هنا دا اچوم جميكي ارتودوكس ويچاغي ديس هم نزاني با ارتودوكس براستي بجير قوت چيروكا موساي تشكو سامر چي بيقو ناف نتشكين ديكي گرك امهرن جم كشيكي و بير گرك تشيروكا خو بيجي ويچاغي از برم جم كنيسة انجيلي دورة افتشتي هاني فهم كرن ايدي كاثوليك ارثوذكس انجيلي ويشاغي از چوم جم مروفكي باورمند رونشتم ومجير تشيروكا خوغوت اجا هنا ترصاوان شيخي بري براسي دزليم دبو از بترس وصات اشتغلين بوي مروفيره مجرد قو ما مستا برسكم هيا اسكارم ببرس موسى از كتم ترسيده اللي مدي او مروفك جداية براستي
وی حسکرناوی وی رزگرتناوی گلکی بالام کشان و گوت موی چاقه مسیح دبیجه از ماف و ری و جیانم اف آیت کمین بو گومن بیست چاوا مسیح مافه چاوا مسیح ری چاوا مسیح جیانه ومجير قلت براسي الماف تقرم الحقية تقرم يعني الراستية تقرم راستي الكوبة الجم تجي بزي بدم دو يعني از نابج منا اج فلان اوليمه يعني جرك ازو صاب جرك ازو صاب مينم نا جرك از بقرم واز بركي راستين الجمنه ويشاغي انجيل دامن وما انجيل بر مالي ايدي متسب خوندنا انجيل كر ولقرينا خدا انجيل ده آيات هي كمين يقول قلكي بالا مكشاندن آيات أبو مسيح البيجي هجر يكي شقامك التخص ريخوني دم بدبر يانجي آيات هادن أبو البيجي جي دجمني خو حاسبكن جمروفين قو تعديل واتكن الميشكن مروفين قو توان باردكن ونجبونا وان تعابكن ويشاغي مقو أفتش آيات أزبان يعني أزبان آيات قبون لكم چاوا دجمني من اج دجمني خو حسبكم يعني جيكي مروفك تعديل مبكه از دينكم يعني از بيروز باي جير بخوازم جبرگو از نو صحيحين بوم دناوا بارتي دسين بوم دجمني كي مهي گرك شريبكم گرك از ولاتي خوش بن دستي بي درخينم گرك از ملتي خارزگار بكم وسا وبزوري بزوري گرك دجمن نبزوري بي وچاغي ولاتي منادم از صحيحين بو براستي ودي سال لسر چاندا گوبري استيد رابوهم شعب بالشعب ويكي تعدل تكر جرك تيجي تعديل بك وساسين بهم لدس بيكي جلكي بمزور هاتن براستي اف آياتين هاني ومقوت از تجاريبان آياتين قبول ناكم جبرقو او رحكي براستي الشاري خرد هندري مذهبو جارك ما مستيك من دبستاني ده دشخام المخستن بشتي 10 صالة ما حيفا خليه لاني وصراحة الشر قوين هندريم تهبو لبالي قفا براستي اب آيات مخوندن وبشتيوي اسكتم قومانا لسر واسكتم ايدي رامانم ايدي سر فكريم مقوت اب قوت نهاني نقوت نين نورمالن مروف نكارن وان قوتنا بيجن وتشيكن اب قوت نهاني براستي قوت نه خدانا براستي وان قوتنا گريكي ايدي باندورا خلمو كر وهيشت قوت بهتر از بكوراني تيكف خوندنا انجيلي وقو خوندنا ولقرينا خدا براستي بشاغي محاسكرنا حري راست حري باقش حري درست دي كتابة بيروز ديد وتجاري قوتنا خدا حاسكرنا مدى تبرتو كندن وتقوليدن من نخوندبو من ديتبو لي تاني قوتنا خدا حاسكرن دي كتابة بيروز دهيه و او حس کرنا خدا ایدی کد لیمن و راستی و حس کرنا ایدی جیانا من گوهران بسرگو گوهرتن نتشتکی نوبو لسرمه گاوا گو از ناف پارتیه و خدمت هده گرک بو از مروفک براستی وک شورشگر وک برپرسیار وک مروفک یعنی نکفن ننزان گرک از گوهرتی بم گرک از لگوری پیوانین مروفین شورشگر بم بپرانی و وشاخي جالك إما هول دا جواز خبوج هارينم لأو جهرتنا راست ودرست من نديت ومن جيان ندكر براسي تاني جواجو من بري خدا كتابة بيروس وخدا إيدي براستي خدا جيانا من جهران وحسكرنا خدا براستي كدلي من وأمروفن إيدي جو أزوان دش كتبون شرا وبرزجريكا ونخشي إيدي أستم جموان من اللي بورينا خشوات خاص ومتقوت از باروات شاج من ببورينن ايدي او حسكرن شيت ود نامبر امده بري وقوام هفدو ديت تمي رنگك جنگي وصان نخوش ديت ما بديتنك نخوش لهب ناري بعاجزي ما لهب ناري لي بيشتي وان هفديتني بوان ره بيشتي قو بيش خدا جيانا مقهران ايدي او تشنما ايدي اشتيا خدا اجدل كت دلي من ويدي براستي از باشتي وحسكرن ايدي مشيام وخدا هيدي جيانا من قهران حرتمي برب باشيبه واسباسيا خداتكم قو ايرو اسبيرمه بو 16 سالي من از باورمندم مش سالها 10,000 مباوري بمسيحاني
بپرانی از مرۆڤ کەمین بووم لە پارێزگەها خوا لەسەر وەیەکیش گەلێک زۆری و زەحمەتی و نەخۆشیژی کشان بڕاستی چ مرۆڤێن هەیە ڕابوون لە دژی مڕابوون و دەستپێکی دە خرستیانێن دۆرامە لە دژی مڕابوون یعنی ئەو تشتاکو گەلکیش پۆم زەحمەت بوو گران بوو و چاغم گوت چما ئەف خرستیان لە دژی مڕابوون وی چاغیم خۆشک فێم کرد خرستیانتی نەتانێ بدەوێ یانجێ هەلگرتنا خاچێ یانجێ ناوێ من عەبدولمەسیح یانجێ مایکلە یانجێ مارکۆسە نا ڕاستی مەسیح دکەوێ دلادە ئەو دلێن گۆ مەسیح دخوازن هەگەر گۆ تە ji dilê xwe Xwedê dixwaze Xwedê pirtûka pîroz dibêje ew mirovên got ji dilê xwe li min digerin zê xwe pêş wakim bi rastî min Mesîh di jiyana xwe dît ev Mesîh hesiyan û bi Mesîh êdî ez ketim jiyana serkeftinê silav û rêzê min ji bo we.